en bref.tn. وقت اللي واحد يذوق طعم الانتصار ووقت اللي واحد يمر سور لو بوديوم و لوفوري اي لا جوا معناتها دو لا فيكتوار سيتي ان سنتيمون jusqu'à maintenant je suis sur un nuage معناتها je peux pas décrire ce sentiment tellement c'était intense tellement c'était fort donc maintenant que justement j'ai goûté à ce sentiment là je vais travailler encore plus ou je vais me sacrifier tout encore plus pour justement نفرح معناتها ونعيش فرحات هكا معناتها دو نوفو على خاطر سي انديسكريبتيبل معناتها لو سنتيمون اي بي سورتو سورتو معناتها دو فوار لو درابو تونيزيان ايسي على البوديوم سورتو دو فوار لو درابو تونيزيان ايسي على البوديوم جو بوف با ريفي دو ميو على خاطر نفرح اكثر اني جو ريبريزونت لا تونيزي دو سيت سورت على خاطر معناتها مش اي عبد عنده لا شانس دو ريبريزونتي اوسي بيان لا تونيزي دونك انا فرحانه اني جو سوي جي بري بار ا سيت بارتي دو ليستوار واني جو سوي رونتري بار لا غراند بورت في ليستوار نتاع بلادي وفي ليستوار نتاع مون سبور بريفيري دونك سي لوفوري لا وي ديرير شاك شامبيون يا دي ساكريفيس معناتها احنا كيما نقولوا المتفرج يشوف معناتها جوست لو ديرني بو من ليستوار يشوف هكا اللعبه عزا بسبيس على البيس اللعبه عزا بسبيس تربح ما يشوفش التعب اللي وراه Pour moi, c'est le plus important parce qu'on ne peut pas espérer un miracle sur la compétition si on n'a pas préparé avant. Donc, qui nous a occupé, les entraînements au quotidien, les 8 heures par jour d'entraînement sans relâche, qui veut dire qu'il n'y a pas de problème, qui veut dire qu'il n'y a pas de problème, qui veut dire qu'il n'y a pas de problème.